واجہیں بلوچاں شو بچارے بلوچ ءِ زانتکاری و عقل و دماغ ءَ اے وجہ پشہ چہ بنائینتا، پشہ چہ اڈ کتا و جوڑ کتا۔ ایشی ءَ شر بچارے، پورا یا بیگے، بیگ ہم گوشاں، شنتائی ہم گوشاں۔ او بلوچی ءَ ایشی بند یعنی جہل ہم بی، برز ہم بی۔ او اے ہمشیں بغلانی مان کناں، بڈے کناں۔ آ ٹائر انت۔ او اے ٹائری ہم پر۔ دوئیں نیمگا تو من نہ۔ ہاں۔ او پدا ادا بچار تی واجہ۔ ایشی دپ و دپ بند ایں۔ ادا واجہ وتی پوشاکان، لباسان، پچان مان کن۔ شر بچارے۔ ایشی پیشہ اڈ کتا، پیشہ، دازیں پیشہ۔ پیش دو قسم ءَ، یکے گوشے پرک، یکے داز۔ اے چہ ہما نرمیں پیشہ، نرمیں پیشہ گوشن داز۔ اے چہ مئے دازیں پیشہ اڈ کتگ و بنائینتا۔ پدا بند بکن۔ اے واجہ ءِ نام واجہ رحیم داد۔ پدا وتی فون نمبر ہم جہلا نبشتہ کتا۔ Phone number. ہاں، شے۔ ادا فون نمبر ہم داتا۔ اے وڑا۔ آئیگا ادا۔ ہو، اگاں گار بہ بی، ادا الما کہ اگاں بالی پٹی ءَ جاگہے پشت بکپی، آئی ءَ فون کت کناں، ایشی ءَ بند کن پدا۔ ہاں۔ ایشی ءَ اے پدا دراج بی۔ سرپد بوتے کہ بلوچ اگاں موہ دیگ بہ بی، آ شرط و شرتریں کار کت کن۔ جی۔ شریں؟ اور ایشی ءَ ہستیں پدا کشان کنگ واسطہ، ایشی ءَ کشنت، بکشی، نہ پورا بکشی۔ او اے پورا بکش۔ نو ہستیں، چو ہستیں۔ مہار کن۔ اے وڑا، اے وڑا مہار بیت تو ایئرپورٹ ءَ، فرودگاہ یا بالی پٹ ءَ شت کنئے۔ بلوچ راج ءِ دستکاری۔ سلامت بات ئے۔ اے واجہ مدی خان جمعہ زامرانی، واجہ محمد شاہ، مراد شاہ زامرانی، واجہ ابراہیم، واجہ موسیٰ، کہ آہی دیوان جاہ ما نشتگیں و اے واجہ مارا پیش داشتگ کہ واجہ رحیم داد ءَ آئی زہگ ءَ سوگات تحفہ داتا۔ اے یک جوانیں چیزے۔ بلوچ راج دستکاری، اگاں بلوچ راج ءَ موہ دیگ بہ بی، آ جوانیں چیز اڈ کرت کنت و دنیا ءِ دیما پیش داشت کنت۔ سلامت بات ئے۔